هذه سالفة وبنرجع ان شاء الله ونمسك الخط. طرينا الجنة والحور العين وكذا. تعرفون في هالدولة المباركة ولا زالوا يعني على عهد ولاة أمرنا وعلماء، نسأل الله يطيل في أعمارهم على طاعته، قولوا آمين. كانوا يجيبون الناس من دول إفريقيا ويجيبونهم من مكة والمدينة ويعلمونهم إيش؟ الدين والعقيدة، ثم يرجع لديرته يصبح إيش؟ يصبح عالم. حشش أنت، محشش أنت راسك ذا، يصبح عالم. تخيل يجون يدرسونه يرجع محشش. هذا من اللي يقول هذا؟ ماله يستاهل جائزة. تعال تعال، الله ينفع بعلمك، تعال. ما شاء الله ما شاء الله. تعال، عرفت. يلا 25 ريال. يلا سمعونا تحية، سمعونا تحية. المهم يجيبونه يصبح عالم. استغفر الله. خليه يروح هذا. ابعدوه ابعدوه ابعدوه، خليه يروح ورا. هو اللي مجمعهم ابراهيم. استغفر الله العظيم.